امشي. السلام عليكم. السلام. حيا الله الشباب، شلونكم؟ الله شلونك؟ طيب سلم سلم. شلونك؟ خلاص راحت. تطلع في سناب العم ابو علي. يلا هذا حسن. حياك الله حسن، شلونكم؟ الله يحييك. شو اسمك انت؟ شيخ ابراهيم. وتعال منا اللمبة تصقع فيك بعدين. يا الله حياكم الله، جرت البركة. علي ما قصرت والله لو ما حلي والله. الله يسلمك ان شاء الله. عارف بعد. الله يعزك. سامحوني لي ما والله. قصرت. حياكم الله، بيجي باسمع الحين. الله يعطيك العافية. حياكم الله. ها اشوف من ذا دق عليك. من ذا؟ علي.